دے۔ اس میرپور تو اسنے لوک آئے نے۔ جڑے پونچھ لوک بولنے بھاشا، اوہی بھاشا لوک رجوری بولنے۔ تو اس بھاشا کی رجوری والے کی بولنے نے کہ رجوری نہیں آخنے اس، رجوری نہیں بولنے۔ اسے طریقے نال جڑی اسنی بھاشا دی، اس پونچھے دے آں، پونچھ تو آئے نے آں، پر بھاشا جڑی اس بولنے آں، او پہاڑی بولنے آں۔ جڑے ساڑے پارلے پاسے لوک جڑے بھاشا بولنے، جدھر اس آئے نے آں، ساڑے بزرگ آئے نے، او وی بھاشا پہاڑی دی۔ تاں اس پہاڑی سپیکنگ لوک دے آں، چاہے او پونچھ تو لوک دے، چاہے او مظفرآباد تو لوک آئے نے، یا میرپور تو لوک آئے نے، یا رجوری نے لوک دے جڑے، اے سارے لوک اس جڑی بھاشا بولنے آں، اس پہاڑی بھاشا بولنے آں۔ اور اس پہاڑی بھاشا کی جموں کشمیر سرکار ایک بھاشا نی مانیتا دئی، تے اس کی، اے بھاشا بولنے آلیں کی ایک کیٹیگری بنائی۔ ایک کیٹیگری بنی پہاڑی سپیکنگ پیپل، پہاڑی بولنے والے لوگ۔ اور ایک 20 اپریل 2020 کی ایک نوٹیفکیشن کڈیا۔ اس نوٹیفکیشن نے تحت پہاڑی بولنے والے لوکیں کی 4% ریزرویشن دتی گئی، جڑی کہ 6% نی ڈیمانڈ ہوئی لگی نی، اور پہاڑی سپیکنگ پیپل اتھے او ST نی ڈیمانڈ کرے لگے نے۔ کس نی؟ شیڈول ٹرائب نی۔ اگر شیڈول ٹرائب نے وچ شامل ہونے آں تو سمجھ لو کہ 11% دی شیڈول ٹرائب نی، 10% اس لے جموں کشمیر چ 10% ریزرویشن دی، اگر شیڈول ٹرائب چ، پر معاف کریا، اس وچ اس لوگ شامل نہیں دے آں۔ کیاں کہ اسیں اپنی بھاشا نی کدے پہچان نہیں کتھے دسی۔ پنڈتیں اسیں منیا جس لے کتھے لکھانے نی باری اچھے نا، تسیں نی ماتر بھاشا کیڑی دی؟ ہندی۔ تے سردارے پنجابی۔ جد بولنے دوئے پہاڑی دے، ماتر بھاشا دوئے نی پہاڑی، پر پیار اک کی پنجابی کنے تے دوئیاں کی ہندی کنے۔ اپنی بھاشا نال پیار ہے نہیں دا، لکھانے بولنے اپنی بھاشا۔ تے جسلے کتے بحث کرنی ہوئے نا، پھر وی آخنے اس پونچھی دے آں، اس کولا ڈرنے آں، پر تسیں نی پہچان کتھے دی بھائی؟ اپنے گھرا تو علاوہ کتھے پہچان دی آ؟ کتے پہچان نہیں دسی۔ میں 2004 چ ماڑا بیاہ ہویا سا، تے سارے لوکیں پتا کہ ماڑے گھر آلا جڑا بیاہ نا کارڈ جڑا سا، میں اپنی بھاشا چ چھپایا سا۔ او چاہے لپی جڑی دی ہو، لپی ہندی سی، لپی لکھنے نی سکرپٹ ہندی سی، پر کارڈ جڑا سا، او پونچھی بھاشا سا، مطلب یہ پہاڑی بھاشا چ۔ اس تے بعد جڑے ساڑے گھر جنہیں بیاہ گھر ٹنگ ہوئے، چاہے منن ہوئے یا بیاہ ہوئے، او سارے نے سارے کارڈ گھرا چ رواج بنائی چھوڑیا میں کہ ماڑے گھرا چ جڑا وی بیاہ ہوسی اگے، اسا کارڈ چ، اسا بھاشا چ لکھے گئے سی، پر کسے کنٹینیوز نہیں کیتیا۔ ہن ڈائریکٹر صاحب سٹیٹ سبجیکٹ نی گل کیتی۔ میں اج تو 3 سال پہلے اپنے بچے نے سٹیٹ سبجیکٹ بنائے، لڑی تے میں پچھلا ایڈریس لکھایا۔ کیڑا ایڈریس لکھایا؟ گھرے نا، ولیج چھوٹا گلا، تحصیل پلندری، ڈسٹرکٹ پونچھ، ایٹ پریزنٹ میرا صاحب، بچیاں نا۔ میں بچے نے ڈومیسائل بنوائے، اس اوپر وی لڑی دا ایڈریس ہوئی لکھوایا۔ اور لوکیں کی ایک ویڈیو کڈی تے ایک اپیل وی کیتی سی سارے سماج ہی۔ میں فیس بک اوپر، سوشل میڈیا اوپر ویڈیو چاڑھی سی کہ اپنے سٹیٹ سبجیکٹ اوپر ایڈریس اے لکھاؤ۔ میرے بچیاں نی سکول چ جس لے ایڈمیشن ہوئی، اے میرے بڑے بھراؤ نا منڈا دا، جس لے اتھے دو کالم نے، آفیشل لینگویج تے مدر ٹنگ۔ میں اتھے وی جڑے اج سرٹیفکیٹ کڈاؤ، ایڈمیشن فارم، اتھے وی لینگویج جڑی دی پہاڑی لکھائی نی، پونچھی پہاڑی۔ اپنے بچیاں نی وی لکھانی۔ جناب، اس اپنی پہچان کیاں بھلی ہے؟ اور اج جس لے جموں کشمیر چ مرد شماری ہوئی 2011 چ، جس کی سینسس آخنے آں، سینسس نی جڑی اسیں بنود ہوریں ڈاٹا کڈایا جڑا، جموں چ پہاڑی بولنے والیاں نی تعداد جڑی دی، او 0%۔ اور میں اس ویلے وی، کیونکہ ایک پریوار نا لکھیا نا 0% ہے نا، اس لے وی جڑی مد شماری چ جڑی اسیں، میں اپنی مدر ٹنگ جڑی لکھائی سی، جڑی ماں بولی لکھائی سی، او پہاڑی لکھائی سی، پونچھی لکھائی سی، پہاڑی اور پونچھی، پہاڑی بریکٹ چ پونچھی۔ تاکہ سمجھ اچھے۔ پر نتیجہ اے دا کہ اس لوک کتے بھی بولنے چ بڑے فخر نال بولنے آں، پر جسلے ڈاکومنٹیشن نی باری اے نی، اس کتے نے لکھت پڑھ چ اس کتے نے لکھانے کہ اس کون دے آں۔ تو اس نا رزلٹ اے ہویا کہ جموں ضلع، جس وچ میرپوری، مظفر آبادی، پونچھی، اے جڑے لوک رہ لگے نے پہاڑی بولنے والے، انہیں کی کسا کھاتے چ نہیں رکھیا گیا۔ اور جڑے 4% ریزرویشن والا سرٹیفکیٹ تحصیلدار ایشو کرنا، جڑا سرٹیفکیٹ کس ایشو کرنا؟ تحصیلدارا۔ میں مئی 2020 چ تحصیلدارا کی اپلائی کیتا کہ میکی پہاڑی سپیکنگ سرٹیفکیٹ دتا جائے۔ او تحصیلدار اس نی مجبوری سی یا نالائق سا، او ٹالنا گیا، وچ کرونا دو باری آئی اٹھی۔ میں سرٹیفکیٹ اپلائی کیتے نا، اج بھی ہفتہ پہلے جڑا موجودہ تحصیلدار دا اس کنے لڑی تے واپس مارک کروایا، نائب تحصیلدار پٹواری کی رپورٹ کر۔ جسلے میں پٹواری کول گیا، اس میکی رپورٹ کر وی، آنے کیا رپورٹ کراں؟ میں کہا رپورٹ کر کہ میں پہاڑی سپیکر دس، میں پہاڑی بولنے والا دس۔ اور میکی کل دیسی ہو، آنا میں کس طرح ہاں بھائی، کس طرح پروف؟ میں کہا تو کتھے رہنا ای؟ اے میں پھندڑ رہنا۔ میں کہا میں تو اج توڑی میکی جڑے آئے اس لوک دے ہاں، اے کیڑی بھاشا بولنے آں؟ اے مہاراج تسی پونچھی بولدے ہو۔ میں کہا انی تینوں سمجھ ہے کہ میری بھاشا تیری بھاشا والی نہیں ہے نا، مطلب کہ میں ڈوگری نہیں نا بولدے آں اسی، تے اسی کیا بولدے آں؟ پونچھی بولدے آں نا۔ تے پونچھی کوئی بھاشا نہیں ہے، ایہو پہاڑی ہے جڑی پونچھی ہے۔ تے تینوں پتہ ہے پونچھی میں، تو ہی اپنی گواہی پا کے لکھ کہ اے جڑا بولنے والا بندہ ہے پہاڑی ہے، اپنی گواہی پایا، تو گواہ ہے۔ تے اے جنے باہر تیرے دفتر چ آئے دے نے پنج ست سمپل نے سردار سے، میں کہا جنے سارے بولنے والے دے، اے جڑے پونچھاں نے، اے جڑے سردار بیٹھے نے، اے سارے نے سارے ایہہ بھاشا بولنے نی، بلا انہاں کی اندر۔ پنج گواہیاں اے دیاں۔ اگر تو پھر بھی نہیں، تے ایک کیمپ لگوا، کیمپ لگائی لوکاں کولا پچھو کہ اے بھاشا کیڑی بولنے والے لوک دے۔ کیمپ لگوا تو، کیمپ لگائی تے پچھ بھائی کیڑی بھاشا بولنے والے نے، رپورٹ پا تو۔ اور نال ہے تحصیلدار کی، میرا بیٹا دا، بڑے بھائی نا بیٹا، وکیل دا، اس کولا نوٹس دلایا گیا تحصیلدار کی۔ اے نوٹس تحصیلدار کی دتے گیا نا کہ 15 دن نے اندر اندر جواب دے، فائل ریجیکٹ کر یا ایکسپٹ کر، کہ میں سرٹیفکیٹ دے سکنا یا نہیں دے سکنا۔ تو فائل میکی اس طرح نہیں جوانی جمع کھاتے نہیں واپس دینی میکی۔ ایک سال ہوئی گیا تیرے کول فائل پئی نی جو۔ جوانی جمع کھاتے چ فائل نہ واپس ہی نہ میں۔ تو کی ایکسپٹ کرنی پیسی، ریمارکس لکھنے پہلے اس نے اوپر، کمنٹس لکھنے پہلے کہ میں اس فائل کی کیاں ریجیکٹ کرا لینا سی، کہ میں سرٹیفکیٹ دے سکنا یا نہیں دے سکنا۔ تے میں اگلے پلیٹ فارم اوپر گچھاں، میں لڑساں۔ کیاں کہ میری بھاشا دی جڑی، او پہاڑی دی، اور اس وقت اسی اوپر میں سرٹیفکیٹ ہی نہیں رہساں، چاہے میکی جموں کشمیر ہائی کورٹ یا سپریم کورٹ چ کیاں نہ گینا پیا۔ اے میری اپنی لڑائی دی، کیونکہ میں بڑے سارے ڈاکومنٹ ماڑے کول تھے۔ اور دوسرا جڑی سب تو بڑی گل دی، اگر جموں چ اے جڑا اے نوٹیفکیشن دا، اس نوٹیفکیشن نے مطابق کتے نہیں لکھیا گیا نا کہ پونچھ اور رجوری نا تحصیلدار ہے جڑا او سرٹیفکیٹ ایشو کری سکنا۔ اسی بڑا کلیئر کٹ گل دی کہ تحصیلدار کمپیٹنٹ اتھارٹی دی، ان یہ لکھیا نا تحصیلدار کمپیٹنٹ اتھارٹی دی کہ او سرٹیفکیٹ ایشو کرسی۔ ہن سرٹیفکیٹ ایشو کرتے واسطے اس کی کیا چاہیے نا؟ تحصیلدار کی کیا چیز چاہیے نی؟ او دا کہ کس لوک، کس کی تو سرٹیفکیٹ ایشو کرنا؟ A person claiming the benefit under the Pahari speaking people category۔ پہلی چیز دا ایک چیز کلیئر دی، اے سرٹیفکیٹ پہاڑی سرٹیفکیٹ نہیں دا، پہاڑی سپیکنگ پیپل دا۔ صرف پہاڑی لوکیں کی نہیں سرٹیفکیٹ ایشو ہوسی، پہاڑی سپیکنگ پیپل کی سرٹیفکیٹ ایشو ہوسی، جڑے پہاڑی بولنے والے دے، پہاڑی لوک نہیں۔ اے دا person claiming the benefit under the Pahari speaking people category must be a member of the Pahari clan, community or tribe having distinct culture۔ اساں نا کلچر وکھرا تھیا یا نہیں تھیا؟ اساں نا مٹیاں تو ہی نہیں، تے جسلے گھر ہے نہیں تے مہرا انج نہیں، پہلی دفعہ رسوئی چ گئے نہیں، ادوں تک اساں نی گیتاں تھیاں ہی تھیاں۔ اساں نا اپنا کلچر دا، بیاہ نا کلچر دا، اساں نا رہن سہن نا اپنا کلچر دا، اس نا اپنا کلچر ہونا چاہیے۔ اپنی ایتھنک، اس کٹھے گروپیں چ رہنے، پورے پورے بستیاں چ رہنے لگے نے۔ اساں نی لنگوسٹک آئیڈینٹٹی، اساں نی پہچان کس واسطے دی؟ اس سارے کٹھے ہوئے نے آں۔ کس کری کٹھے ہوئے نے اس؟ اساں اسنی پونچھی بھاشا نی پہچان دی نا، اساں کٹھا اک کمیونٹی دی نا، اس اس کری کٹھے ہوئے نا اج۔ پوری نی پوری بڈیال اک کمیونٹی رہ لگی نا، اک کمیونٹی رہ لگی نی۔ سمبل کیمپ اک کمیونٹی رہ لگی نی نا، اک بھاشا بولنے آلی کمیونٹی رہ لگی نی۔ ریلوے پٹری اپر اک کمیونٹی اپر ساری کمیونٹی نے لوک رہ لے نے۔ برج نگر اک کمیونٹی نے لوک رہ لے نا، کٹھے رہ لگے نے۔ اٹ مینز کہ اساں نی کمیونٹی دی جیڑی ایتھنک گروپ دا اور اساں نی پہچان دی لینگویج نی۔ دوسرا دا، he, she must be speaking Pahari language. او کرائٹیریا کہہ دا کہ پہاڑی لینگویج بولنے والا ہونا چاہیے نا۔ And his, her mother tongue must be Pahari, کہ اس نی مدر ٹنگ پہاڑی ہونی چاہیے۔ تاں اساں نی سارے نی مدر ٹنگ کہہ دی، ماں بولی کہہ دی اساں نی؟ پہاڑی دی۔ تے اس کری تے اساں نا ادھیکار بننا۔ ہن اگلی گل آئی اٹھی کہ اگر اے پونچھ رجوری والے کی دینا، تے تاں وی تس ٹیکنیکلی اتنا ساؤنڈ دیا کہ میرا جیڑا سٹیٹ سبجیکٹ دا، او میرا سٹیٹ سبجیکٹ جموں نا نہیں دا، پونچھا نا دا۔ تھیا یا نہیں تھیا؟ میرے سٹیٹ سبجیکٹ اپر جیڑا ایڈریس لکھیا نا، پرماننٹ ایڈریس جیڑا دا، او پونچھا نا دا، ایٹ پریزنٹ جیڑا دا، او میرا صاحب دا۔ تے اٹ مینز کہ تس اگر پونچھ ڈسٹرکٹ کی دینے لگے نے، تے جموں ڈسٹرکٹ کی نہیں دیندے، ماڑی ڈسٹرکٹ وی جیڑی دی پرماننٹ ڈسٹرکٹ جیڑا کہ تساں ٹیمپریریلی اساں کی ماڑے کی میرا صاحب بسائے نا، پر پرماننٹ ایڈریس جیڑا دا پونچھا نا دا، مظفر آباد نا دا، میرپور نا دا، تے اس کری تاں اس اس ایریے نے فال کرنے آں، تاں اسی کتا وی ڈینائی نہیں کیتا جائی سکنا۔ کمزوری کتھے دی؟ کمزوری دی اگر سرکار کولا غلطی ہوئی نی یا ڈیلیبریٹلی اساں کی اگنور کیتا گیا نا کسے بھی کنڈیشن چ، پر اس غلطی کی یا ڈیلیبریٹلی اٹیمپٹ کی اس سدھاری سکنے آں اگر اس یونائٹ ہوئی دا اپنا سرٹیفکیٹ منگی یاردا ہے۔ اور جس لے اساں کی سرٹیفکیٹ ملنا، اس نا فائدے ونود دسی بیٹھے کیاں کہ پہاڑی سپیکنگ کی شیڈول ٹرائب نی کیٹیگری چ پایا جائے لگا نا۔ ہن اتھے رکاوٹ کتھے دی؟ اتھے پونچھ اور رجوری نے وچ لڑائی دی، گجر، بکروال اور پہاڑیاں نے وچ۔ کسی دی؟ گجر، بکروال کن دے؟ ٹرائب دے۔ تے پہاڑیاں کی اگے ٹرائب نا سٹیٹس ملنا۔ تے گجر بکروال جس لے جیڑی اس نے سیاسی طور اپر بڑا مضبوط دا اتھے، اس کی لگ سی کہ ماڑا حق، ماڑا شیئر گیا۔ اس کریے رکاوٹ پے لگا نا، وہ اتھے تک یہ نہیں کہ پہاڑیاں رکھا، پہاڑیاں رکھا ہی نہیں ریزرویشن 4%، بٹ اگر اساں کی او ایس ٹی نا سٹیٹس ملنا انہیں کی، تے 10% تے تس کیاں پچھے رہوا بھائی؟ اس کیاں پچھے رہی یار؟ ہن اس قصہ اساں کیا کرنا پیسی؟ اس واسطے اساں اے جڑیاں بستی بستیاں چ ایک اویئرنیس کیمپ اساں شروع کرا لگے نے ہاں کہ بھئی اویئرنیس کمپین دی اپنے حقیں اس تے لڑا، اے اپنے سرٹیفکیٹ اس تے مننا، لڑا۔ اور اگر تساں کی سرٹیفکیٹ ملی جا ٹھیک، تے تساں نے علاقے نے جنے پڑھے لکھے بچے دے سارے گزٹڈ افسر ہو لیا۔ ساریاں کی نوکریاں چ تے چھوڑی، جڑے جموں یونیورسٹی نے اندر 4% ریزرویشن ہویا اگر، تے 50 ہر ڈپارٹمنٹ وچ 50 ہونیاں، سیٹاں ہونیاں ہر ڈپارٹمنٹ وچ۔ تے 50 چا 4% ریزرویشن، کنیاں سیٹاں تساں اس تے ہوئی گیاں ٹھیک؟ 4% ریزرویشن تساں نی اتھے ہوا ہے۔ تے کسے نے کتنے بچے آسے نے ایم ایس سی کر لے، ایم اے کر لے، ایم بی اے کر لے، بی ایڈ کر لے، ایم ایڈ کر لے، لا کر لے، تساں کی 4% اتھے ریزرویشن دی۔ پھر اس نے نال تساں کی سکالرشپ وظیفہ مل سی۔ ارے انی ساری فیسلٹیاں اسیں اج توڑی اس کی سمجھیا وی نہیں دا۔ اسیں نا نوجوان جڑا پڑھیا لکھیا اس پر کمپین کیاں نہیں کرنا لگے نا؟ اس جڑے بزرگ پڑھے لکھے دے اپنے بچے کی کیاں نہیں دسنے لگے نے؟ اے والی گل سماج وچ اس کیاں نہیں پہنچایا لگے نے کہ انی بڑی چیز، انی بڑی سوغات، اس کولا تس محروم رہ لگے نے؟ تے اسی واسطے لڑائی کیاں نہیں لڑنی چاہینی؟ ہن لڑائی کوئیاں لڑی یار؟ اس پہلے ایک اس طرح بستیاں بستیاں ایک اویئرنیس کمپین شروع کری یار کہ بھائی سارے کی سمجھائی یار کہ مسئلہ کہہ دا۔ تے جس دن ایک دن اس مقرر کری یار، کوئی ایک دن وہ مقرر کری یار، تحصیل آفس نے باہر پورے بڈیالہ نے ایک ایک گھر نا فائلاں اس بنڈنے آں، اس فارم اس بنڈنے آں۔ پورا بڈیال، پوری پٹری، پورا میرا صاحب، پورا سمبل، پورا پرانا پنڈ، پورا موکھا، دسور، ایک دن سارے نے سیر تحصیلاں پر چڑھائی کیتیا، تحصیلداراں نے سامنے فائلاں نا ڈھیر چاڑھی چھوڑیا۔ اے فائلاں اسیں کی سرٹیفکیٹ دیا، تحصیلدار کتھا نہ کتھا تاں لکھسی نا اپر کہ بھئی انی بڑی ماڑے کول اپلیکیشن آئی ہیں، انہاں نا کیا کراں میں؟ کتھے چھوڑاں؟ بھئی کی نہ کی تاں لکھسی نا کتھے۔ اپر ڈی سی کی لکھسی، ڈویژنل کمشنر کی لکھسی، ایل جی کی لکھسی، گورنمنٹ کی لکھسی نا کہ بھائی ماڑے کول 7000 فارم آئی گیا نا، ٹھیک، انہیں پھاڑی سٹاں، اگ لاں، کیا کراں بھائی؟ اے اتنا بڑا پریشر آئی گیا، اس نا جواب دیساں میں؟ انہیں ساریاں پر میں کنیاں پر سائن کری تے واپس بھیجاں میں کہ نیس دئی سکنا؟ کتھے تاں مان کرسی۔ تے اسیں نا کتھے جیڑی دی گل کسے پلیٹ فارم پر اٹھسی۔ میں کلا اوم پرکاش کھجوریا، میں لڑی لڑی تے نہیں ساں۔ میں کی پتا میں کورٹ چ گچھی نہیں ساڈی میں، کیونکہ میں او سارے ڈاکومنٹ آنساں۔ جس وچ اج تو 20 سال پہلے میں اپنے بیٹے نی ایڈمیشن دے دوران میں پہاڑی لینگویج لکھائی نہیں، میں ایڈمیشن فارم کڈھائی نہیں اساں میں۔ میں اپنا کارڈ کڈھی نہیں اساں دی بہنا۔ بھائی اوم پرکاش کھجوریا دے نہیں سٹی سرٹیفکیٹ کورٹ چ گچھی دے۔ میں جموں جڑا دوردرشن دا، اس وچ پہاڑاں نے لوک ایک کاریکرم ہے نا، اس وچ میں چار پنج واری پینلسٹ دس میں، او ماڑے کول وی او وی ڈاکومنٹ دے، او دینے نا، تسیں کی چیک دینے 1000 روپیے نا، کیڑے پروگرام وچ بیٹھے، ماڑے کول او وی تھیا، ماڑے کی کوئی مشکل نہیں دی او سرٹیفکیٹ ہندیاں، پر ماڑا سماج کیاں پچھے رہ گئی؟ ماڑی لڑائی سماج نہیں دی، میں سماجک آدمی دس میں۔ اور سماجک آدمی خالی اپنی لڑائی نہیں لڑنا، او سماج نی لڑائی لڑنا۔ اس کری دے اس سماج آستے کٹھے ہوا۔ اگے اس بہت سارے پچھڑیے نے ٹھی۔ اج تسیں کی موقع ملیا نا، تسیں کوئی نویں لڑائی نہیں لڑنی۔ آلریڈی ایک ڈکلیئر ہوئے نا جڑا سرٹیفکیٹ، اس نی لڑائی لڑنی، تسیں سرٹیفکیٹ منگنا گچھی دا ہے۔ اور کٹھے ہوئی دا منگنے آں، کوئی دنیا نی طاقت نہیں اسیں کی روکی سکنی نہ دے کہ او سرٹیفکیٹ نہ ایشو ہوئے۔ پر اس واسطے اسیں سمجھ بنانی پیسی، ایک جٹ ہونا پیسی۔ زیادہ سمے نہ سننا، کیونکہ میں کوئی پولیٹیکل گل نہیں دی اس وچ۔ اسیں پہلے اساں کہ اس جتھے گئے ہاں، کوئی پولیٹیکل گل نہیں ہون لگی، کوئی پولیٹیکل پارٹی نی گل نہیں ہون لگی، سارے جنے ایک جٹ ہوئی تے اس لڑائی کی لڑا، اپنے حق حقوق سے لڑائی لڑا۔ دھنیہ واد۔